السلام عليڪم. وعليڪم السلام. ڪريم بخش ڇا حال آ ڀاء؟ خير بابا خوش آ. امن. شڪر آ. ڏي حال احوال. جيڪو پڇو. اڄ ٽپ ٽاپ لڳو پيو آن. ڪجهه سوال توکان ڪرڻا آهن سوال ڪيان توسان. ها ڀلي ڪر. اڇا ٻڪريء کي ڇا چوندا آهن انگريزيء ۾؟ انگريزيء ۾ ٻڪري کي ڇا چوندا آهن؟ ها. ڀينس. ٻڪريء کي انگريزيء ۾ ڇا چوندا آهن؟ ڀينس. ڀينس ته ٿي وئي مينهن. ها؟ اڙي مينهن ٿي وئي. نه. ها. ٻڪري. هلا ڀلا مينهن کي. ٻڪري پوء ٻي ٻڪري. ها. ٻي ٻڪري. ۽ مينهن کي ڀلا ڇا چوندا آهن انگريزيء ۾؟ مينهن کي ڀينگن. اڙي اهو واڱڻ ٿيو نڀاڳا ڪاڏي پيو ٿو وڃين؟ اسان ساڳيو استاد پڙهايو ئي اهڙو اسان ڇا ڪيون؟ پڙهايو ئي اهڙو هئين. ها. استادن ڏي نه وڃ نه تنهنجو پنهنجو به ته دماغ آهي نه واڱڻ ڪونه کاڌا اٿئي ڪارا ڪارا. ها ها. ٻڌاء. صحيح صحيح ها هاڻي ياد اچي ٿو هاڻي ياد اچي ٿو. ٻڌ هڪڙي مائي وئي سبزي وٺڻ ڪنهن سبزي واري کان. سبزي واري وٽ پيا ڪيلا. ته مائيء پڇيس، ڪيلن جي جڳهه تي؟ چي، ڀلا اهي ڪارا ڪارا ڇا؟ چيس، هن چيس، واڱڻ. مائيء پڇيس، ڀلا اهي ڪارا ڇو آهن؟ چي، انهن جي ماء مري وئي آهي ڪيلن جي، ته اهي سڙي ويا آهن ويچارا. ڪيلن جي ماء مري وئي آ واڱڻ سڙي ويا. ها. اهو وري ڪيئن؟ ڪارا ٿي ويا نه پوء واڱڻ ٿي ويا. ادا ڪيلا ڪارا ٿي ويا واڱڻن جي ماء مري وئي ڪيلا ڪارا ڇو ٿيا؟ اڙي غم ۾ ڏک ۾. ڏک ۾ اهو ڪهڙو ڏک هن يار. ها. اهو ڪهڙو ڏک آ؟ ڏس ڏک هيو تڏهن ته ڪارا ٿي ويا نه. ۽ پوء واڱڻ جي معنيٰ ماء مري وئي. ها. ڪيلا ڏک ۾ سڙي ويا. ها. ۽ پوء ڀلا جيڪو کپائي پيو اهو بچي ويو؟ ها. ڪيئن بچيو هوندو؟ بچي ويو نه ڀاء. ٺيڪ آ؟ ٺيڪ آ.